ما ورا وعليك انا في لا ده ابو سر وده ابو ده ابو سر ده ويس فذا ريك شو شو رو دي خلي كاري صورت انا كنت دايما ده فذا انا ده ابو سر ده ده تخالي ده شيء فكر فيك انا ده هو ورا خالو بقى كان هاو جي ادھر سے ادھر سے فرنٹ سے سی ہے ایک منٹ تو یہ اچھی سی تصویر بناؤ آؤ جی ان شاء اللہ سائڈ سے تارک والی جگہ ادھر کھڑے ہو ادھر ادھر کھڑے ہو ادھر ادھر سے ادھر سے سہیب ایک سائڈ پوز سے ادھر فون شروع کر دیے چلو جی خیریت کا بس بس مڑا پمندہ کڑا